الحمد لله وكفى، والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين الطاهرين، والحمد لله رب العالمين. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد جاءكم من الله نور وكتاب مبين. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. درود پاک ایویں پریشان تھی تے پڑھدے پئے ہو جیویں کوئی انہاں تے وی پابندی ہے، ٹیکس ہے کوئی۔ بلکہ میرے سوہݨے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرمین کہ جیڑھا شخص میں محمد تے 50 مرتبہ درود پاک پڑھدا ہوسی ہر روز، قیامت آلے ݙینہوار اوکوں لبھ تے ہتھ وی ملیساں تے جنت اچ وی بھیجیساں۔ اگر اے عقیدہ رکھدے ہو تاں وت گج وج تے پڑھو چا، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله۔ حمد و ثنا توں بعد، عزیزانِ من، عزیز دوستو، نوجوان ساتھیو، سب توں پہلے رب کائنات دی بارگاہ دے اندر دعا ہے، اساں تمام دا چل تے آوݨا، اڄ دی حاضری اپݨی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے اور بانیانِ محفل دی بنا کوں رب کائنات اپݨی بارگاہ وچ قبول فرمائے۔ عزیز دوستو، میرے 10 منٹ ہن، جنہیں وچوں ݙو گزر چکے ہن، تے انشاءاللہ 8 منٹ دے اندر میں اپݨی بات کوں ختم کریساں، اگر توجہ ہوسی تہاݙی تاں، نہ تاں انشاءاللہ اوں توں پہلے جان چھوڑ ݙیساں، کیونکہ یمین و یسار ماشاءاللہ علماء دا جمع غفیر ہے پیا، مجمع دے اندر وی خطباء علماء موجود ہن پئے۔ تے ٹائم کوئی نہیں، میرے 7 منٹ باقی۔ تاں انشاءاللہ تے میرے بھائی قبلہ کریمی صاحب سوہݨے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے نور دی بات پئے کریندے ہن۔ توجہ ہے؟ چلو میں سیدی ہاں تے جب تک مجمع وچ ہلچل نہ ہووے نا، مزہ میکوں وی نہیں آندا۔ اگر پا ساݙا خون سڑے تے شٹانگ تہاݙی وی سڑنی چاہیدی ہے۔ سبحان اللہ لیندے آسو، انشاءاللہ قرآن اچوں ݙسیساں، اڄ سوہݨے نبی دے فرمان اچوں۔ توجہ ہووݨی چاہیدی۔ سبحان اللہ گج وج تے آکھو جی۔ کیا خیال ہے، ساݙا نبی نور ہے نا؟ ساݙا نبی نور ہے۔ اچھا، سادی جئی مثال ہے، ماشاءاللہ پرہ پنچایت والے ٻیٹھے ہو، اگر ݙو قبیلے، ݙو قوماں، ݙو بھرا لڑ پوون، اساں کیا آہدے ہیں؟ یار، جیندی منے اوندے در تے ڄلدے ہیں، جھڳڑا مکا ݙے۔ ایویں آہدے ہیں نا، بھئی جیندے در تے ڄلدیں، اگر استاد دی منے تاں اوندے کول ڄلدے ہیں، جھڳڑا ختم کر۔ کہیں ایم این اے، ایم پی دی منیندے ہیں، یا کہیں ایس ایچ او دی منیندے، یار اوندے در تے ٹر ڄلدے ہیں، جھڳڑا مکا چا۔ ایویں آہدے ہیں نا۔ میکوں لڳدے تساں ہتھ لڑیندے وے، ہلیندے آسو نا، تہاکوں پہلے ݙسایا میں۔ تہاݙا الاوݨ ٻہݨ وی برکت ہے، نال الاوݨ وی برکت ہے پیا۔ تاں بہرحال کیف عزیز دوستو، میں وی آہداں، ساݙا نبی نور وی ہے، ساݙا نبی بشر وی ہے۔ ساݙا نبی بشر کیویں ہے؟ جتھاں تمام بشریت دی انتہا تھیندی ہے، ساݙے نبی دی بشریت دی ابتدا تھیندی ہے۔ اور رب توں بعد نورانیت دی جتھاں انتہا تھیندی ہے، اتھاں تاں ساݙے نبی دی نورانیت دی ابتدا تھیندی ہے۔ اڄ میں وی آہداں، اگر قرآن دی منیندے وے، قرآن چا پڑھدے ہیں، جھڳڑا مکا ݙیو۔ نور و بشر دا جھڳڑا مکا ݙیو۔ اگر سوہݨے نبی دی منیندے وے، در رسول تے چلدے ہیں۔ توجہ ہے؟ اگر صحابہ دی منیندے، ول اوں در تے ڄلدے ہیں۔ تے اگر اماں دی منیندے وے، تاں اماں پاک کنے چا پچھدے ہیں۔ اولاد دی جتنا واقف ماں ہوندی ہے نا، شاید کوئی نہیں ہوندا۔ تاں حلالی او ہوندے جیڑھا ماں دی من گھنے۔ توجہ ہے؟ تاں بہرحال کیا عزیز دوستو، اگر قرآن دی منیندے وے، تاں رب کائنات دا قرآن فرمیندے، قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ البتہ تحقیق آ ڳئے تہاݙے کول، کتھوں آئے؟ من اللہ۔ اگر میں آکھاں نا میرے استاد صاحب آہدے پن، تساں شکوہ کر سڳدے ہاوے۔ میں آکھاں میرے قبلہ مرشد غزالی زمان دے شہزادے لکھے، تساں میرے نال اختلاف کر سڳدے ہاوے۔ ایݙوں رب دا قرآن پیا آہدے، آہدے بھیڄݨ والا رب ہے، آوݨ والا محمد مصطفیٰ ہے۔ تے ہے کیا؟ نور، او ہے وی نور۔ آیات ہک ہے، ذکر ݙو چیزیں دا ہے۔ ایں چا آکھاں، رب نے فرمائے قرآن وی بھیڄ چھوڑے می تے صاحب قرآن کوں وی بھیڄ چھوڑے می۔ اگر تساں قرآن دی منیندے وے، قرآن آہدے، قد جاءکم من اللہ نور۔ اگر تساں نبی دی منیندے وے، سوہݨے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرمیندن۔ توجہ ہے؟ تساں چپ کریندے، میکوں محسوس تھیندے شاید میں غلط پیا پڑھدا۔ میکوں موڑے آندے کنی کوشش کریندا اپݨا یاد کرݨ دی۔ ول موقع ملیا تاں انشاءاللہ تہاکوں مسجد سݨا چھوڑیساں۔ حالی قرآن سݨ گھنو۔ سبحان اللہ لے سوچا۔ اگر قرآن دی منیندے وے، قرآن آہدے، قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ اگر سوہݨے نبی دی منیندے وے، میرے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم کنے سوال کیتا، میرے آقا علیہ السلام نے فرمایا، توجہ ہے؟ اول ما خلق اللہ نوری، اللہ تعالیٰ نے تمام اشیاء توں پہلے اپݨے نور دے وچوں میں محمد دے نور کوں پیدا فرمایا۔ اگر اماں پاک دی منیندے وے، اگر اماں پاک دی منیندے وے، اماں پاک فرمیندن، جنہاں پیدا کیتے، اماں آمنہ پاک فرمیندن، خرج منی نور، جݙݨ میرے وچوں پیدا تھئے، خرج منی نور، میرے وچوں نور ظاہر تھئے۔ میرے وچوں نور ظاہر تھئے۔ اگر تساں صحابہ دی منیندے وے، صحابہ کرام علیہم الرضوان فرمیندن، رات the time ہووے، اندھاری رات ہووے، دیوار دے اُتے چلدی کویلی ویندی ہووے، ایݙوں میرے نبی تبسم چا فرماون۔ میرے نبی تبسم چا فرماون۔ تے آپ دے جیڑھے سامݨے ݙو ݙند مبارک ہن، انہاں دے وچ مختصر جیہا خلا ہئی، جیڑھا حسن وچ اضافہ ہا۔ اگر تہاݙے سارے سرکار کی آمد، ہر شاہ، سرکار کی آمد، منٹھار کی آمد، سوہݨے کی آمد، جشن عید میلاد النبی، علماء اہل سنت۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ لبیک، لبیک۔ یا رسول اللہ، رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ توجہ ہے؟ وت آکھو ہک مرتبہ سبحان اللہ۔ صحابہ کرام فرمیندن، رات the time ہووے، اندھاری رات ہووے، دیوار وی دور ہووے، اُتے چلدی کویلی ویندی ہووے۔ ایݙوں میرے سوہݨے نبی تبسم چا فرماون، آپ دے منہ مبارک چوں جیڑھا نور نکلدے تے دیوار تے جیں ٹائم پوندا ہا نا، چلدی کویلی وی نظر آ ویندی۔ اماں عائشہ پاک فرمیندن، اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا پاک فرمیندن، رات the time ہے، میں کپڑے کوں ٻیٹھی سیندی ہاں، ݙیوا بجھ ڳئے، ایݙوں سوئی وی ڈھہہ ڳئی ہے۔ سوئی ڈھہہ ڳئی ہے، ݙیوا وی بجھ ڳئے، ہݨ سوئی نہیں لبھدی پئی۔ ایݙوں میرے سوہݨے نبی، والضحیٰ دے چہرے آلا، واللیل دے زلفاں آلا، الم نشرح دے سینے آلا، ید اللہ دے ہتھ آلا، جیں ٹائم حجرے مبارک تشریف گھن آئن، آپ دے چہرے مبارک دے نور دی برکت نال زمین تے ڈھٹھی ہوئی سوئی وی میکوں لبھ پئی۔ ساݙے نبی نور ہن، ساݙے نبی نور ہن۔ بلکہ علماء دیوبند نے، بے شک نہیں منیندے، لیکن اپݨی کتاب وچ لکھدے ضرور ہن، لکھی ٻیٹھن، ساݙے نبی دی نورانیت دا کتنا کمال ہے۔ آپ وراء الورا ہن، آپ دی شان وݙی اچی ہے، آپ دی شان وݙی اعلیٰ ہے، آپ دی شان بلند اور بالا ہے۔ لیکن جیڑھا ساݙے نبی دے نال جیڑھی شے لڳ ونڄے، مس تھی ونڄے، رب اوکوں وی نور بݨا چھوڑے۔ رب اوکوں وی نور بݨا چھوڑیندے۔ الفاظ نہیں ملتے۔ توجہ ہے؟ الفاظ نہیں ملتے، محبوب کو کیا کہیے، پرنور بشر کہیے کہ نور خدا کہیے، وما علی الا البلاغ۔